सच्चो सतराम। कृपया इस चैनल को सब्सक्राइब करें और बेल आइकन को प्रेस करना ना भूलें। धन्यवाद। सच्चो सतराम। شو جي زندگي کي ڏسنداسين، ٻئي چيزون ته آهن. جڏهن سمندر منٿن ٿيو، سڀني چيو ته امرت نڪرندو، پر پهريون نڪتي زهر، وش نڪتي. ۽ جڏهن زهر لاء ته سڀ ڪوئي نه پيو وڌي، امر لاء سڀ تيار آ. سڀ تيار ويندا، امرت ملندو ته اسان ورنداسين، پر جنهن مهل زهر يا وش نڪتي، ڪنهن نه ورتي. ۽ زهر کي ڪرين ڪاڏي کڻي ڪري پيالو کڻي ويا شو ڏي. چيسين زهر آ، اهو تان ئي وڌو، ٻيو ڪير وٺندو؟ ۽ شو اهو پيالو وٺي ڪري پي ڇڏيو. ۽ ڪجهه وقت کان بعد وري ڀاڳيرٿ تپشيا ڪئي. گنگا آئي. گنگا جو ميگهه ڌرتي سهي نه پئي سگهي ته وري شو ڏي ويا. چيسين گنگا مون چيو ٺيڪ آ وٺي ڪري پنهنجي جٽائن ۾ وٺي ڇڏجي. اتي پئي ڦري. وري ويس. چيسين گنگا جي پوتر تائين واپس ڏيو. چي ٺيڪ آ جٽائن مان ڪڍي ڪري وري گنگا ڏئي ڇڏجي. اهي سمجهه جون ڳالهيون آهن. زندگي ۾ دک به سک به ملندو آ. ٻئي ملندا آهن. زندگي ۾ هر ڪو چاهيندو سک آ، ڪوئي به دک نه چاهيندو آ. هر ڪو نفعو چاهيندو آ، نقصان ڪوئي به نه چاهيندو آ. هر ڪو پيار چاهيندو آ، نفرت ڪوئي به نه چاهيندو آ. پر جڏهن چاهيندو سک آ، پر ڪڏهن اچي دک ويندا آهن. سڀني منٿن ڪيو امرت نڪرندو، ليڪن نڪرندي زهر، نڪتي زهر. جيون ۾ هر ڪو چاهيندو سک آ، پر ملندو دک آ. پر جڏهن دک ملي ته پوء اسان ڏسندا آهيون، اڄ به ته اسان جو اهو ئي آ. جڏهن ڪو تڪليف ايندي آ، دک ايندي آ، سک هوندو آ ته اهو پنهنجو هوندو آ. جڏهن ڪو دک، تڪليف، ڪشٽ ايندو آ ته اهو ته اوڏي مهل سڌو سنئون سنتن ڏي، مهاتمائن، ديون ڏي، اوتارن ڏي هليا ويندا آهيون ته مالڪ اسان جو دک وٺ، دک لاهي اسان کي ڇا ڪيون. ڪڏهن سک ڏيڻ ڪاٿي ويا آهيون؟ اڄ به اسان جي اها ئي عادت آ، دک ڏيڻ لاء اوڏي هليا ويندا آهيون ۽ اهي به اسان جو دک وٺي وٺندا آهن. تنهن جي ڪري شو انهي زهر کي وٺي ڪري پي ڇڏيو. پر جڏهن گنگا آئي ته وري شو ڏي ويا. انهي گنگا کي وٺي ڪري مستڪ ۾ رکيو. زهر کي پيتو، پر جيڪو زهر کي پيتو گلي کان لاهڻ نه ڏنائين. وڏي سمجهه جي ڳالهه اها آهي شو جي. زهر پيتي سهي پر گلي کان لاهڻ نه ڏنائين. تنهن جي ڪري سنسار ۾ نفرت، دک، ڪشٽ اچي، ڪنهن سان من موٽيائو ٿئي ته پوء اهو قبول ضرور ڪيو پر گلي کان هيٺ نه لاهيو. ساڙ، جلن، ڪروڌ، ڪنهن سان نفرت، اها گلي کان هيٺ نه اچي. اگر گلي کان هيٺ وئي، اندر آئي ته پوء اڳي کي ڪجهه ٿئي نه ٿئي، اسان پاڻ ساڙ ۾ سڙندا پيا هونداسين. يعني نفرت، ٻيائي، ڀيد ڀاء، ڪجهه غلط ملي سهي ان کي قبول خوشي سان ڪيو پر گلي کان لاهڻ نه ڏيو، ان کي اندر ۾ اندر رکڻ نه ڏيو. ڪنهن جي لاء اسان کي اندر ۾ ٻيائي نفرت نه اچڻ کپي، جيڪو جيئن به هلي بيشڪ غلط هلي، سمجهه جي ڳالهه اها آهي. ۽ جڏهن گنگا اچي، گنگا جو مقصد آهي سيتلتا، نرملتا، شفائي، پوترتائي، چڱائي، بهتري، ڀلائي. سو جيون ۾ زهر به ايندو آهي ته گنگا به ايندي آهي، خوشي به ايندي آهي، رحمت به ايندي آهي. پر جڏهن ڪنهن جي چڱائي ملي، ڪو بهتر هلي، ڪو چڱو هلي ته پوء انهي کي پنهنجي مستڪ ۾ رکو، ان کي ياد رکو، انهي کي دل ۾ سمائي رکو، غلط چيز کي اندر نه لهڻ ڏيو، چڱي چيز کي سدائين دماغ ۾ رکو، ڪڏهن غلط چيز دماغ ۾ نه اچي، چڱائي هميشه دماغ ۾ رهندي اچي. ۽ وري جڏهن ان کان گنگا گهرڻ آيا ته سائين سنسار جي سک لاء گنگا ڏيو ته پوء انهي ائين ڪاٿي چيو ته ڀلا گنگا سان گڏ مونکي زهر به ڏئي ويا اها به ته وٺو دک به وٺو ڪاٿي چيائين. انهي ائين ڪونه چيو ته مونکي زهر به وٺو، چي نه گنگا چيو ته مان توهان کي گنگا ڏئي ڇڏيان. تنهن جي ڪري سنسار ۾ ملندو دک به سک به، خوشي به غم به، پيار به نفرت به، نفعو به نقصان به، ملندا ٻئي، قبول ٻنهي کي ڪيو، پر سمجهه جي ڳالهه اها آهي ته جڏهن توهان کي ڏيڻ جي مهل اچي ڪنهن کي ڏيو ته پوء صرف گنگا ڪنهن کي سک، خوشيون، آنند ڏيو. جڏهن جيون ۾ ورندا ٻئي رهندا وي ۽ ڏيندا به خوشي ۽ آنند ته توهان جو سڄو جيون آنند ۽ خوشين سان ڀرجي ويندو. سدائين خوش بهترين.